دی کہانی
دی کہانی
اکبر ویر دیا سغرا ہے رام منگدی اکبر ویر دیا سغرا ہے رام منگدی اکبر ویر دیا رام تک دینا نے دی تصویر دیا رام تک دینا نے دی تصویر دیا سغرا ہے رام منگدی اکبر ویر دیا رام تک دینا نے دی تصویر دیا رام تک دینا نے دی تصویر دیا سغرا ہے رام منگدی اکبر ویر دیا جانے رب کیوں مینو کلیا چھڈ گئے نے جانے رب کیوں مینو کلیا چھڈ گئے نے دیا ہون مثال غازی دے پیر دیا دیا ہون مثال غازی دے پیر دیا سغرا ہے رام منگدی اکبر ویر دیا جانے رب کیوں مینو کلیا چھڈ گئے نے جانے رب کیوں مینو کلیا چھڈ گئے نے دیا ہون مثال غازی دے پیر دیا دیا ہون مثال
ویل دیا خیران منگدی اکبر ویل دیا سغرا خیران منگدی اکبر ویل دیا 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 خیران منگدی اکبر دعوت تک دینا نے دی تصویر دیا دعوت تک دینا نے دی تصویر دیا سغرا خیران منگدی اکبر ویل دیا اکبر ویل دیا خیران منگدی اکبر پڑھ کے ہاتھ سغرا دا روح دل بڑھیا پڑھ کے ہاتھ سغرا دا روح دل بڑھیا صدرا دل نو چیر گیا تحریر دیا صدرا دل نو چیر گیا تحریر دیا سغرا خیران منگدی اکبر ویل دیا خیران منگدی اکبر ویل دیا سغرا خیران منگدی اکبر ویل دیا